السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساݙے پیارے ملک پاکستان دی آزادی دے ݙینہہ 14 اگست دی مناسبت نال اڄ تہاݙی ملاقات قدیم سرائیکی زبان دے ہک عظیم شاعر شاکر شجاع آبادی نال کرویندوں۔ شاکر شجاع آبادی او شاعر ہن جیڑھے سرائیکی زبان دا ٻہوں وݙا سرمایہ ہن۔ شاکر شجاع آبادی کوں ہی چند مہینے پہلے پی ایچ ڈی دی اعزازی ڈگری ملی ہے۔ لہذا ہݨ او ہن ڈاکٹر شاکر شجاع آبادی۔ ڈاکٹر شاکر شجاع آبادی دا کلام آزادی دے موقع تے خاص پیغام، جیڑھا پاکستانیں واسطے، خاص طور تے نوجوانیں واسطے، او تہاکوں سݨویندے پیوں۔ اے پیغام شعریں دی صورت وچ ہے۔ چند اشعار ہن، لیکن ہک ہک شعر وچ ٻہوں وݙا سمندر چھپیا ہویا ہے۔ توجہ نال سݨسو، لیکن پہلے گزارش ہے، امید ہے تساں اے چینل سبسکرائب کر گھدا ہوسی۔ اگر نہیں کیتا تاں تساں جیڑھے سرائیکی زبان نال محبت کریندو تے پاکستان نال محبت کریندو، آزادی دے ایں موقع تے اے چینل سبسکرائب ضرور کریسو۔ ویڈیو کوں لائک کرݨ وی نہ بھلسو۔ ہݨ سݨو شاکر شجاع آبادی دا پیغام، ایندے بعد ہک اہم ڳالھ لازمی سݨ تے ونڄاہے۔ ڈاکٹر شاکر شجاع آبادی فرمیندن، اے پاکستان دے لوکو، اے پاکستان دے لوکو، پلیتیاں کوں مٹا ݙیوو۔ نہ تے اے جئیں وی ناں رکھیے، اے ناں ہوں کوں ولا ݙیوو۔ اے پاکستان دے لوکو، پلیتیاں کوں مٹا ݙیوو، نہ تے اے جئیں وی ناں رکھیے، اے ناں ہوں کوں ولا ݙیوو۔ اتے انصاف دا پرچم، توجہ، اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جیں ہر عدالت کوں بمع عملہ اݙا ݙیوو۔ اڳلے شعر کنوں پہلے ایڈوانس گستاخی دی معذرت۔ اڳلا شعر شاکر شجاع آبادی آہدن، جتھاں مخلص نمازی ہن او مسجد وی ہے بیت اللہ۔ جتھاں مخلص نمازی ہن او مسجد وی ہے بیت اللہ۔ جے ملیں دیاں دکاناں ہن مسیتاں کوں ڈھہا ݙیوو۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ منافق توں تاں بہتر ہے جو ناں اپݨا کافر رکھا ݙیوو۔ ہݨ آخری مقطع، آخری شعر۔ جے سچ آکھݨ بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ جے سچ آکھݨ بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ چڑھاؤ نیزے تے سر بھانویں، میݙے خیمے جلا ݙیوو۔ اے شعر امید ہے تہاکوں پسند آئے ہوسن۔ تساں ساریں کوں ایڈوانس آزادی مبارک۔ اگر تساں میکوں یا شاکر شجاع آبادی کوں آزادی مبارک آکھݨ چاہندو تاں کمنٹ کر تے آزادی مبارک آکھ سڳدو۔ چینل کوں سبسکرائب کرݨ، ویڈیو کوں لائک کرݨ، شیئر کرݨ نہ بھلسو۔